اسان کي سهڻا وساري نه ڇڏجو، ڏئي پيار دل مان، ڏئي پيار دل مان ڌڪاري نه ڇڏجو. سنڌ جي قومي راڳي سرمد سنڌي کي سنڌ کان وڇڙي 22 سال گذري ويا پر سندس آواز کي اڄ به هزارين دليون وڏي چاهه سان ٻڌن ٿيون. ڇاتين جي زمين تي سنگين آ جهڪيل، تي سنگين آ جهڪيل. ڏور ڏاڍو ۽ دل آ تو لئه ڀري، پرديسي پکي آء موٽي وري. سرمد سنڌي سنڌ ۽ سنڌي عوام لئه ڳايو، جنهن جي گيتن ۾ ماروئڙن جو درد سمايل آهي ته سانگين جي سورن وانگي سيج کي به ڳايو آهي. سرمد سنڌي اتساهي گيتن کي به خوب جهونگاريو آهي ته جنم ڏيندڙ سنڌ ڌرتي تي ظالم جي پوندڙ ميري اک کي به گيتن ۾ للڪاريو آهي. ڏنو گهڻو ٿم، لڇو گهڻو ٿم، سٺو گهڻو ٿم، زيان جاني، سٺو گهڻو ٿم، زيان. سنڌ جي ٻيجل سرمد سنڌي ست جولاء اوڻيهه سؤ ايڪهٺ عيسوي ۾ خيرپور ضلعي جي شهر پريالو ۾ محمد حيات مغل جي گهر ۾ جنم ورتو. سندس اصل نالو عبدالرحمان هو، جيڪو بعد ۾ قومي گيت ڳائڻ ڪري سرمد سنڌي جي نالي سان مشهور ٿي ويو. سرمد سنڌي مئٽرڪ تائين جي تعليم پريالو مان ئي پرائي، جنهن بعد هن ٽيڪنيڪل ڪاليج خيرپور ۾ داخلا ورتي. سرمد سنڌي ڳائڻ جي شروعات 14 سالن جي عمر ۾ ڪئي ۽ هو جڏهن ٽيڪنيڪل ڪاليج ۾ خيرپور ۾ پڙهندو هو ته اتي ڪاليج ۾ ٿيندڙ پروگرامن ۾ قومي گيت جهونگاريندو هو. ڄڻ نظر لڳي ويئي هن گهر جي بهارن کي، ڪو نانگ سراپي ويو، ڪو نانگ سراپي ويو، آنيء نظارن کي. سرمد سنڌي ڪي ڊي اي ۾ ملازمت اختيار ڪئي ۽ اتان ئي راڳ جي باقاعدگي شروعات ڪيائين. سرڪاري نوڪري هوندي سرمد سر ۽ سنگيت سان آخر تائين ناتو نڀايو. سندس پهريون آڊيو ڪيسيٽ ئي تمام گهڻو مشهور ٿي. سرمد سنڌي جي گيتن کي قومي تحريڪ کان وٺي هر طبقي جو ماڻهو پسند ڪندو آهي. اهو ئي سبب آهي جو سرمد جي من موهيندڙ آواز کي اڄ به سنڌ جي واهڻ، وستي، ڪنڊ ڪڙڇ ۾ وڏي چاهه سان ٻڌو وڃي ٿو. سندس مشهور گيتن ۾ وٺي هر هر جنم وربو، مٺا مهراڻ ۾ ملبو، اي چنڊ پرينء کان آء پڇي ڇا توکي ننڊ به ايندي آ، اسان هجئون نه هجئون، شل اوهان کي ياد هجئون، دل جي ويران رڻ تي ڪڪر بانورا، ٿورڙو ئي وسين ها ته ڇا ٿي پوي. سر سنڌ تان قربان آ، سر سنڌ تان قربان آ. ٻيا ڪيترائي گيت اڄ به عوام ۾ بي حد مقبول آهن. وٺي هر هر جنم وربو، وٺي هر هر جنم وربو، مٺا مهراڻ ۾ ملبو. منهنجي پوڄا ڏسي ديوتا ٿي وئين، پنهنجي پوڄا ڪندڙ کان جدا ٿي وئين. سرمد سنڌي ڌرتي جي دنگن، ننگن، خوبصورتين، انقلاب ۽ سماج جي ناانصافين تي جڙيل گيت جهونگارڻ سبب وڏي شهريت ماڻي. سرمد پيار، محبت، امن، ماروئڙن ۽ سنڌ جي گيتن کي جهونگارڻ وارو آواز هيو، جنهن جا گيت بهار هجي يا خزان هر ڪوئي ٻڌندو آهي. سرمد سنڌي پنهنجي سريلي آواز ذريعي سنڌ ڌرتي جي خدمت ڪرڻ سان گڏوگڏ درد وندن دلين جي ترجماني پڻ ڪئي. سرمد سنڌي ڦوهه جواني ۾ 35 سالن جي عمر ۾ 27 ڊسمبر 1996 عيسوي تي بدين ويجهو بدنصيب روڊ حادثي ۾ هميشه لاء سنڌ کان وڇڙي ويو پر سرمد سنڌي ٻه ڏهاڪا گذرڻ باوجود اڄ به پنهنجي گيتن سان سنڌ ۾ مقبول آهي. ڪتيون ڪيئي ياد ۾ گذريون.